رضویوں کے لبوں پر گئے ایک صدا رضویوں کے لبوں پر گئے ایک صدا اے جگردار شیر جری مرحبا مرحبا اے دلاور دیدے رو جوا میر سلطان مار اے برو مرحبا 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 قائد محترم مرحبا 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 جان من دل گرم اجبی میرے بابا جی دی کیا بات کیا بات اجبی میرے بابا جی دی کیا بات کیا بات مل کے دیں گے صدا طفل و پیر و جوان مل کے دیں